سان ڳالهاء، هيڏانهن اچ. چاچي چئي نئون ٺاريس ته مان کي ٽوپو ڏئي ڏي. منهنجي نياڻيء کي چولڙو ڪونهي بت تي. باهه ڏئي تون ته چپ ڪري ويهه. اڙي ڳالهه ته ٻڌ، منهنجا ڪپڙا ڪٿي آهن جيڪي آئون توکي ڏئي ويس سبڻ لاء؟ بيگم صاحبه توهان جو جوڙو تيار آ. ماسي ويچاري آئي آ، چئي ٿي منهنجي ننڍڙيء جا سڄا ڪپڙا ڦاٽل آهن. صرف ٿوري ان کي سلائي ڪري ڏيان مان توهان کي سبي ٿي ڏيان. تنهنجو مٿو ته نه ڦريو آ ها؟ تون سمجهين ڇا ٿي پنهنجو پاڻ کي ها؟ توکي خبر آ نه ته اڄ مونکي پارٽي ۾ وڃڻو هيو، مونکي ڪپڙا پائي وڃڻو هيو ۽ تون باهه ڏيان هن ماسيء کي. تو ان فقيرياڻي جي ڪري منهنجا ڪپڙا نه سبيا آهن، ڪٿي آهن هن جا ڪپڙا؟ توکي هن ٻڌايو هو نه ته هن جا ڪپڙا ٿي سبان، تنهنجي همت ڪيئن ٿي جو هي ڪپڙا تون کڻي پئي آئين؟ هن ڳالهه ٻڌ، منهنجي نياڻيء کي اهو هڪڙو ئي چولڙو اسان غريب آهيون، مان ڪري هن کي ويو ويڙهائي ويهاري آئي آهيان، هن کي ٽوپڙو ڏيارائي وڃي ڦاهه هنيانس. او غريبڙي، نياڻي کي هڪڙو ئي چولو آ. اڙي جيڪي توهان اهي غريب آهيو نه، وڏا گن آهن اوهان ۾. غريب، چوريون توهان ڪيو، ڌاڙا توهان هڻو، نياڻيون توهان وڪڻو، توهان کي ته ذرو شرم آيا ڪونهي، پڇاڙي ۾ وري تون اهو قميصڙي کڻي آئي آهين ها؟ اڄ ڪلهه اسان نياڻيون وڪڻون ٿا پيا توهان جي عذاب کان. ڇا جو عذاب؟ پئسن جي ڪري. هاڻي جي سچ ڳالهائيندس ته لڳندئي مٺيان. آء چوائين ٿي چپ ڪري بيهه. اها جيڪا سرخي چپن تي لڳل اٿئي نه اسان مسڪينن جي رت لڳل اٿئي. اهي جيڪي ڪجل جون ڪانيون هنيون ويٺي آن نه اهي ڪانيون اسان جي سيني ۾ کپيل آهن. سڀ سڃاڻان توهان کي سڀ سڃاڻان ٿي. اسان جي روٽيء رد ڪرڻ وارا توهان آهيو جيڪي امير ٿا سڏايو. توهان کي لاچار ڪهڙو پيو آهي جو اسان اميرن وٽ اچو ٿا. اسين توهان کي چئون ٿا ته فلاڻي کي پڪڙي اچ. ٻن پئسن جي خاطر توهان وڃي انهن جي زندگي عذاب ٿا ڪيو. ٻن پئسن جي خاطر توهان الائي ڪٿي ڪٿي ٿا وڃو. ڇو؟ جيڪو وڻئي سو چئو، ڪير چوندو ته شينهن تنهنجي وات ۾ ڌپ. ڏاڍي جي لٺ کي ٻه مٿا آهن. اسان انهيء کي دانهن ٿا ڏيون جڏهن ٻڌئي. بيگم صاحبه، توهان وٽ ته ڪپڙا الاهي آهن. توهان اڄ ٻيو به ڪپڙو پائي سگهو ٿا. ڪهڙو ڪپڙو پائي سگهان ٿي؟ ڇا هاڻي ٻي پارٽي ۾ وري ساڳيا ڪپڙا پائي وڃان؟ هڪ ته تنهنجي ڪپڙن جي فٽنگ مون کي صحيح ٿي لڳي، نه ته مان ته ڪنهن فرسٽ ڪلاس درزي کي ڪپڙا ڏئي سگهان ٿي. مڙي بس. ۽ هاڻي هن جا ڪپڙا ڪڍ، ويهه ۽ جلدي منهنجا ڪپڙا سب. هي ڪپڙا آهن ها؟ بيگم صاحبه، بي صاحب. هي اسان جي هيام کي ڌير نه ڏي. اسان چتيون پايون ٿا پر عزت جي رکوالي ڪري ڄاڻون ٿا. توهان پارٽين ۾ وڃي پنهنجون پارٽيون جاچو ٿا. اسان هي ليڙون پائي پنهنجي عزيزن سان، پنهنجي وطن وارن سان، پنهنجي سک وارن سان محبتون ونڊيون. اسان محبت به ميڙيندڙ آهيون. اسان توهان وانگر پارٽيون ادا ڪرڻ وارا ناهيون. ۽ چڱو چڱو هاڻي بڪ بڪ بند ڪري هل تون هيڏانهن. ويهي پهرين منهنجا ڪپڙا سب. هي ته بڪ پنهنجي بند ئي ڪانه ڪندي. مان هاڻي ٻن منٽن ۾ وري واپس اچان ٿي. هلاء حڪم، هلاء حڪم. اسان وري به اهو ٿا سمجهون ته جنهن جو سڄو حڪم هلي ٿو جهان تي، انهي توهان کي ڏاڍائي ڏني آ، جي نه ته غريب کي به هٿ، پير، اکيون، ڏند، وات سڀ ڪجهه آهي، پر غريبيء جي مهر ماري وڌو آ، ڪاڏي وڃو، ڪنهن کي دانهن ڏيو. ماسي، تون هل مان توکي چولو سبي ٿي ڏيان. بس امان، مان سمجهيو هو ته هيء ساهه ڀري آئي آ، هن ليڙون لٽن کي ڏسي. من ڪو پنهنجو پراڻو لٽو ڏي ته وڃي پاء، پر هن ته رهندو ڪهندو اسان کي اگهاڙي ڪرڻ جي ڪئي. ڪاڏي وڃون؟ ماسي تون هنن اميرن جي ڳالهه ٿي ڪرين. هنن جو ته وس پڄي ته غريبن جو رت به سڪائي ڇڏين. هو مان رت ته سڪائي اٿئون. درياهن جا پاڻي سڪائي ڇڏيا اٿئون انهن ڪرتوتن تي. امڙ! ڇڏيائون. امڙ جيڪو داڻو اسان هنن کي آڻي پيٽ ۾ پيا وجهون محنتون ڪري اهو به رد ڪري ڇڏيو اٿئون ته اسان پئسي وارا آهيون سڀ ڪجهه وٺي کائينداسين. هنن جي نظر هن تائين نٿي پوي هنن جي نظر هتي آ. هاڻي اسان ڇا ٿا ڪري سگهون؟ ڇا ٿا ڪري سگهون؟ اسان بيوس آهيون مون کي ٽوپڙو ڏئي ڏي امڙ يا خدا جي واسطي پنهنجو ڪو چولڙو ڏي ته مان نياڻيء کي وڃي ڍڪيان. هي سنڌ واسي اهي آهن جيڪي اگهاڙي مٿي وارين نياڻين کي ڍڪيندا آهن پر اڄ مان مسڪين آهيان منهنجي نياڻي اتي بنا ڪنهن کي چوان جنهن کي دانهن ڏي جنهن کي چئو اهو مجبوريء جو فائدو ٿو وٺي. جي ڪنهن سان ڳالهه ٿي وڃي ڪيان ته منهنجي نياڻيء کي رئو مٿي تي ڪونهي، چولو ڦاٽل اٿس ته انهن جو اشارو ڪجهه ٻيو هوندو. چولو ڪونهيس، کوڙ چولا. ائين نه چوندا ته پنهنجين نياڻين جي صدقي تنهنجي نياڻيء جو به مٿو ڍڪيون ٿا، من رب اسان جي نياڻين تي رحم ڪري. اها نظر ڪنهن کي به ڪونهي، امڙ اها نظر ڪنهن کي به ڪونهي. بس هڪ غريبي ٻيو اسان سنڌ واسي صبر جي مهر اهي پاڻهي پروردگار واڳ ورائيندو سنڌ وارن کي. ٽوپڙو ڏئي ڏي امڙ ته مان وڃان. امڙ مونکي ٽوپڙو ڏئي ڏي ته مان وڃان. امڙ جلدي ڪر امڙ جلدي ڪر امڙ جلدي ڪر امڙ. جيڪا دل چاهي ڏي ها. مان ته گهوري رهندو ٿڌو پٽ اٿيلي ڌوڙ برڪيون اها ٿي وڃي پئي ڳاڙهڙا چپ سهي. ماسي هي وٺ مان ٽوپو ڏئي ٿي. بچي منهنجي امڙ الله وڌائيندي الله وڌائيندي الله وڌائيندي. ادي خوش آن؟ ها ادي خوش آهيان. ادي ڪيئن آيون هيئن هيل ۾؟ ادي هي ڇوريء مون واريء جو چولڙو کڻي آيس ته ٽوپو ڏيارايان. ها. وري جو اها توهان واري جيڪا لاٽ صاحب آهي جنهن ڪهڙي؟ راڄ رلايا آهن. اها آئي ادي هي ڪوڙ جو ٻيڙ ٻڌايائين پٽن تي لوڻ ٻرڪيون اها جو هلي وئي. ادي مان وڃان مان ڌيئڙيء کي رئو ويڙهائي آئي آهيان ته امان تون هتي ويهه ٻاهران ڪونڊي ڏئي آئي آهيان. ٺيڪ ٺيڪ آ تون اچجانء ته ڪڏهن. ها ها امان ايندس. چڱو مان هلان ٿي. هيڏي هيڏي مان هلان ٿي. ڀاڄائي، ڀائو پيرل ڪونهي ڇا گهر ۾؟ نه ادا، اهو ته ٻاهر ويو آهي، پر شاباش ٿي ادا، ان ڏينهن به آئين ائين هليو وئين، هي گهر تنهنجو ناهي ڇا؟ ڀاڄائي، هي گهر ۽ توهان ته منهنجا آهيو، پر ڪجهه ڪم ڪار هيا، ان ڪري جلدي هليو ويس ۽ سوچان ٿو پيو ته هاڻي شادي ڪيان، ڇو ته مون کي پنهنجي زندگي جي باري ۾ به سوچڻو آ. ها ها ڇو نه، پر ڪو رشتو ڏٺو اٿئي؟ ڏٺو ته آهي ڀاڄائي، پر اڃا انهن سان پڪ ناهي ٿي. اميد آهي ته رشتو ٿي ويندو. ڪير آهي؟ ڪٿي آهي؟ مان ٿي وڃانس. تڪڙ نه ڪر ڀاڄائي، تڪڙ نه ڪر. رشتو به هتي ئي آهي ۽ شادي به توهان ئي ڪرائيندؤ. ٿورو صبر ڪر. ٺيڪ آ ادا، ويهه ماني کايون وڃجانء. پٽ گلاب تون، اڙي يار سچ پڇين نه مان رستي ۾ توکي ئي ياد پيو ڪندو اچان. اچ هلي آ ويهه. نه ويهان ڪونه ٿو. بس مان وڃان ٿو ۽ ها هي وٺ ٻيڻي ماچيس جي لاء ڪم ايندئي ٺيڪ آ. الله آباد ڪندي شل سرئون سر هوندي اهي ته تنهنجون مهربانيون آهن سوٽ الله آباد ڪندي. چڱو مان هلان ٿو. پر مون جيڪو توکي ڪم چيو ان جي پارت اٿئي. ٺيڪ آ نه؟ دلجاء ڪر، دلجاء ڪر سوٽ، مان لڳو پيو آهيان. الله ڀلي ڪندو، ٿي ويندو. ڪهڙو ڪم چيو آهي توکي هن؟ ڪهڙو؟ سوٽ گلاب شادي ڪرڻ ٿو چاهي. هن وٽ ٻه ٽي لک رپيا بينڪ ۾ به رکيل اٿس. سمجهندي ڪر، جيڪڏهن اسان پنهنجي ڌيء سسئي جو سڱ ڏيونس نه ته پنهنجي رت وارو به آ، پئسي وارو به آ، پنهنجي ڌيء جو ڀلو ٿيندو. خبردار! خبردار جو منهنجي ڌيء جو نالو کنيو اٿئي. پيرو، ڪن کولي ٻڌي ڇڏ. جيڪڏهن توهان منهنجي ڌيء سان اهڙي ڪا ڳالهه ڪئي ته توهان ٻنهين کي مان ٿاڻي تي ٽنگرائيندس. سڄي زندگي جيل ۾ سڙندين، جيل ۾. توکي خبر آهي نه ته ڌيء سسئي منهنجي ڀاڻيجي سڪندر جي ننڍي لاڪو کي مڱ آهي. اڙي مڱ آهي نه ڪهڙو نڪاح پيل اٿس نڀاڳي، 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 ٺڪري نڀاڳي. لڳي ئي ويون آهيو مون کي، لڳي ئي ويون آهيو مون کي. گهر جي هيء حالت، منهنجي حالت توهان جي نڀاڳ ڪئي آهي. نه سمجهجو اڃا. نڀاڳيون، نڪاح ٽٽي سگهي ٿو، ان وٽ سڃي وٽ آهي ڇا؟ پنهنجي ڌيء اٿي سکي ٿيندي. سمجهين ڇو نٿي ڳالهه کي تون؟ سکي ٿيندي؟ ڪهڙي سکي ٿيندي؟ مان هتي سکي آهيان جو هتي هو سکي ٿيندي. نڀاڳا تون ڇو نٿو مرين؟ اسان جي جان ڇٽي پوي. ٺاهي ٺڪري ڌوڙ وڃي پائي. نڀاڳي وڃ سڄو ڏينهن ڪروڌ گهر ۾ هوندو سڄو ڏينهن جهيڙا هوندا ڏاڍو اسان سڌرنداسين نشو ڇڏيو اڃا دوسن جي مٿو دوسون دوسن جي مٿو دوسون ڪٿان نشو ڇڏيندا هيروني ڀلا هون بس وزن هڻون ٿا گهٽ ۾ گهٽ دوس ته ڪونهي. ڏاڏا او ڏاڏا. جي ابا. ڪاڏي ٿو وڃين؟ ابا ٻارڙن کي قرآن پاڪ جو سبق ڏيندو آهيان، اوڏهين پيو وڃان. ڏاڏا مون کي شيء وٺي ڏيندين؟ کوڙ شيء منهنجا ٻچا، مان موٽي اچان پوء وٺي ٿو ڏيانء. ڏاڏا هاڻي وٺي ڏي نه. هاڻي پئسا ڪونهن بابا، موٽي اچان ته پوء وٺي ٿو ڏيانء. نه نه هاڻي. وٺي ڏي. اڙي ڇورا لڙ نه ڪر نڀاڳا. اڙي ڏسين نٿو منهنجا نشا ٿا ٽٽن. بابا اسان توکان ڪجهه گهرندا آهيون ڇا؟ اڙي وري آڱوٺي جيترو ٿي ڪري وات ٿوڻي ته ڏياري اندر. ادي مان شيء وٺندس. شيء وٺندين؟ کوڙ پئسا منهنجي راڻي ڀاء جي لاء. وٺ ۽ وڃي شيء وٺي اچ. دادا، منهنجي ڀاء کي شيء ته وٺي ڏي. ها مڙ، اچ ٻچا. امان سسئي، ڌيء، توهان منهنجا ٻچا آهيو. مون کي پيارا آهيو ٻئي. توهان منهنجا دشمن نه آهيو ڌيء. پر ڌيء مان ڇا ڪيان؟ هيرون جي موذي مرض مون کي بيغيرت بڻائي ڇڏيو آهي. سڀني دنيا وارن جي نظر ۾ ته توهان جي نظر ۾ به. پر يقين ڪر ڌيء مان توهان جو دشمن ناهيان ٻچا، مان توهان جو دشمن ناهيان. بابا مان مڃان ٿي ته ڪو به پيء اولاد جو دشمن ناهي هوندو، پر منهنجا مٺا بابا تون اسان جي ڪري، اسان جي ڪري ئي هي نشي جي عادت ڇڏي ته سگهين ٿو نه؟ نٿو ڇڏي سگهان ڌيء، نٿو ڇڏي سگهان. هيرون جو دونهون هن جسم ۾، هن پوري جسم ۾ ڌيء منهنجي رت جي بدران گردش ٿو ڪري. مان چاهيندي ڪوشش ڪندي به نٿو ڇڏي سگهان هن کي. پروردگار شل ڪنهن دشمن کي به اهو نه ڪري ڌيء. مون کي لڳي آ، مون کان پڇ نه ڌيء، مون کان پڇ ته هي بيغيرت نشو ڪيڏو ذليل نشو آ. ڇا ڇا ٿو ڪرائي، ڇا ڇا ٿو ڪرائي ڌيء. اي مالڪ، اي پاڪ پروردگار، ان نشي وارن کي غرق ڪري ڇڏ منهنجا مالڪ، جن ويڙهن جا ويڙها برباد ڪري ڇڏيا، گهرن جا گهر برباد ڪري ڇڏيا، اولاد کي پيء جي محبت کان سکايو اٿو، مالڪ سائين برباد ڪري ڇڏ انهن کي، انهن کي برباد ڪري ڇڏ مالڪ. منهنجي امان، منهنجي ڌيء، مان ڪوشش ڪندس، تون. تون ايڏو پريشان نه ٿي، مان ڪوشش ڪندس ته نشو ڇڏيان. پر ها ڌيء، هڪڙي ٻي ڳالهه ياد آئي، جيڪا مون ماڻهي کي ته ڪئي آ، پر هو چري آ نه، نه ٿي سمجهي. ڳالهه؟ ڪهڙي ڳالهه بابا؟ ڌيء، تون سوٽ گلاب سان شادي ڪر. خبر اٿئي، هو پئسي وارو آ، ٻيو ته پنهنجو رت آ ڌيء. واهه! واهه منهنجا مالڪ واهه! هيترن سالن کان هيترن سالن کان جنهن پيء جي محبت جي لاء مان سڪان پئي، اڄ ان پيء کي مون تي محبت آئي آ ته اها به لالچ جي لاء. بابا، بابا ڪجهه ڏوڪڙ جي ڪري تون پنهنجي ڌيء کي ٿو وڪرو ڪرين. تون چري ٿي وئي آهين. ڀلا سوچ، سوچ ته ان سڪو سڃي وٽ آهي ڇا؟ سڪو وٽ ڇا آهي؟ بابا سڪو وٽ سڀ ڪجهه آهي. سڪو وٽ عزت آ، غيرت آ ۽ محبت آ. بابا جيڪڏهن اها ڳالهه، اها ڳالهه تو ٻيهر ڪئي نه ته مان اهو وساري ويهندس ته تون منهنجو پيء آن. اهڙي ڌيء ٺڪريون ٻئي نڀاڳيون ۽ سڄي عمر ائين پٽينديون رهندؤ، ائين ئي رهندؤ. گهر برباد ڪري ڇڏيو اٿو ان ڪروڌ. ڌوڙ وڃي پايو جيئن وڻيو تيئن ڪيو. ادي شيء کائو. مان نه کائيندم. ادي ٻاهر سڀ دوست مون تي ٽوڪون ٿا ڪن. ٽوڪون ٿا ڪن؟ ڇو؟ چون ٿا ته تون واڻيو آهين، تنهنجو طوهر ناهي ٿيل. ها سخت ڪو توکي ائين ٿا چون؟ امان. نه پٽ، منهنجو پٽ ته شينهن آهي شينهن. ڇو؟ مايوس نه ٿي پٽ. امان، ڀاء سجاد وڏو ٿي ويو، هاڻي هن جو طوهر ڪرائڻ کپي. ها ڌيء، سوچان پئي ته هن کي اسپتال وٺي وڃان، هتان هن جا طور ڪرائي اچان. ڇو؟ اسپتال ڇو امان؟ هن جو طور اسان هن اڱڻ تي ڪرائينداسين. مان خوش ٿيندس، جهمرون پائيندس امان. امان منهنجو هڪڙو ئي ته ڀاء آهي. ڌيء، پر پئسا ڪٿان آڻينداسين؟ اسان وٽ ته ٻن سون جي به وصيت ناهي. اسان جو گهر جو چلهه به سورن سان ٿو هلي. پئسا ڪٿان آڻينداسين جو هن گهر ۾ خوشيون اينديون؟ منهنجي مٺي امان، تون پريشان ئي نه ٿي. مان ڀانڊارو وڌو آ، ان ۾ پئسا آهن. ان مان پتاشا گهرائينداسين. باقي موڙ ۽ ڪپڙا مان پنهنجي ڀاء جي لاء وٺي رکيا آهن. امان، امان سجاد جي طور تي تون ڪهڙو گانو چوندي آهين؟ ڪهڙو سهرو چوندي آهين؟ سهرو ٻڌاء. اي ڌيء هاڻي مان مون کي ياد ناهن سهرا. هاڻي ان عمر ۾ ڇا مان سهرا چوندس. امان ناهي، سجاد ون ٿال کڻي امان سهرو چوندي. امان هڪڙو هڪڙو. سسئي. هڪڙو هڪڙو هڪڙو. چوان. تون ٿال وڄاء، مان جهمر ٿي ڪريان، تون سهرا چئو. سوني ٿا ٿو سوني ٿال تي ويهاري سوني ٿال تي ويهاري منهنجو پٽڙو تورايو منهنجو پٽڙو تورايو ماما مصر کارايو سوني ٿال تي ويهاري سوني ٿال تي ويهاري منهنجو پٽڙو تورايو منهنجو پٽڙو تورايو. ماشاءالله ماشاءالله ڇا ڳالهه آ اڄ ته وڏيون خوشيون لڳيون پيون هوني. او سڪندر پٽ ڌيء سسئي جي ضد هئي ان جي ڪري سهرو ڳايم. پٽ تون ويهه ماني کاء مان ڪم تي ٿي وڃان ٺيڪ آ. دير ٿي ٿئي مون کي. ها هاڻي چئو ان ڏينهن به ائين ڀڄي وئين خبر پيئي؟ ها؟ نه سڌرندين تون. ويهه ته مان تنهنجي لاء ماني کڻي اچان. بيهه بيهه بيهه. ماني مان روز کائيندو آهيان. اڄ تون منهنجي سامهون ويهه ته مان توسان پيار ۽ محبت جون ڳالهيون ڪيان. ڇا ٿيو آ؟ خير ته آهي؟ ڀنگ ته نه پي آيو آ؟ هاء هاء تنهنجي محبت جي ميز اڳيان هي دنيا نشا ٻيا ڇا ڪندا؟ سسئي جيڪڏهن منهنجي هن ويران زندگي ۾ تنهنجي محبت جا رنگ نه هجن ها ته اڄ منهنجو وجود نه هجي ها، ڇو ته منهنجو وجود توکان سوا بچي ئي ڪونه ٿو پيو. مان سعادت سچ جو پڇين نه ته منهنجي هن اونداهي زندگيء ۾ تنهنجي محبت ئي ته منهنجي روشني آ. توکان بنا هن سسئيء جو وجود بي معنيٰ آهي. سچ پڇين نه ته ڪڏهن ڪڏهن ڏاڍو ڊپ ٿيندو اٿم. سوچيندي آهيان ته جيڪڏهن تنهنجي محبت مون کان کسجي وئي نه، مان ته مري ويندس. اهڙيون ڳالهيون نه سوچ. جيسين تائين مان جيئرو آهيان ائين ٿي سگهندو ڪونه. باقي جيڪڏهن مري وڃان پوء مون کي ميار نه ڏجانء منهنجا محبوب. اهڙيون ڳالهيون نه ڪر. مرن تنهنجا دشمن. ۽ ٻيو ته جيڪڏهن موت تنهنجي ويجهو ايندو نه ته ان کي هيء سسئي ماري ڇڏيندي.